بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم. خدا تعاليٰ توهان کي، توهان جي خاندان کي پنهنجي حفظ و امان ۾ رکي. توهان جي رزق ۾، روزي ۾ برڪت عطا فرمائي. توهان کي هر مشڪل، دشواري، هر تڪليف کان حضور پاڪ جي صدقي پنهنجي حفظ و امان ۾ رکي. مان جاٿي به جماعت ۾ ويو آهيان، مون کي نهايت خوشي خوشي ٿي آ. ڇو جي اسان جي جماعت جي اسان جي نياڻون ڇوڪريون خدا جي فضل و ڪرم سان چڱي تعليم حاصل ڪري اڳتي وڌي آيون آهن. مان جو 12 13 سال کان ڪوشش پيو ڪيان ته نياڻين کي پڙهايو، ڇو جي اڳ ۾ پنهنجي ڇوڪرين تي توجه ماڻهو گهٽ پيا ڏين ته انهي جي ڪري جماعت کي، معتبرن کي، خليفن کي سمجهائڻ جي لاء، ٻڌائڻ جي لاء مان پنهنجي ڇوڪريون پاڻ سان گڏ جماعت ۾ وٺي ايندس جو اسان جي جماعتي ڇوڪريون گهران نه پيون نڪرن، پڙهن نه پيون. مان چيو بابا ٻيو ڪهڙو طريقو آ، مان پنهنجا ٻار جماعت ۾ وٺي وڃان؟ ڇو جو مان جماعت ۾ وٺي ٿو وڃان پنهنجي ٻارن کي؟ جڏهن جماعت درگاهه تي اچي ٿي، اسان ڏي اچي ٿي، پنهنجا ٻار ٻچا نياڻيون سڀ توهان وٺي ٿا اچو ته منهنجي لاء منهنجا پنهنجا ٻچا آهن، تنهنجي ڪري مان پنهنجا ٻچا به جماعت ۾ وٺي ايندو آهيان، جو جماعت سمجهي منهنجا جو ٻچا آهن انهن جا پنهنجا ٻچا آهن. توهان نياڻين جي پڙهائي جو توهان جو وس آهي، جيترو وس آهي توهان ڪوشش ڪري ڇوڪرين کي پڙهايو، ڇو جي توهان جا جو مرد آهن اهو ٻاهر روزگار ڪمائي ڪاروبار جي لحاظ سان گهر کان وڌيڪ ٻاهر ٿا ٽائيم ڏين. اگر جماعت جي اسان جي ڇوڪريون لکي پڙهيون آهن ته گهر جي ماحول کي، ٻارن جي تربيت کي، صحبت کي بهتر سنڀالي سگهنديون. ٻيو توهان پنهنجي مذهب، عقيدي، ايمان تي قائم ۽ مضبوطي سان رهو، ڪنهن ٻئي جي ڪنهن به مذهب، عقيدي سان ڇيڙ ڇاڙ، ڇيڙخاني نه ڪيو. اهو منهنجي رب جو ڪم آ ڏسڻ. توهان پنهنجي عقيدي، پنهنجي مذهب، پنهنجي ايمان تي مضبوط رهو. جڏهن به توهان واندا ويٺا آهيو، صلوة شريف. درود شريف جو ورد ڪيو، ڇو جي جڏهن توهان درود شريف جو ورد ٿا ڪيو توهان سان لکئي فرشتا گڏ ٿا ورد ڪن جو توهان کي نظر نٿو اچي. انهي دنيا ۾ به آخرت ۾ به اهو توهان جي ڪمائي آهي. شام جو نماز کان پوء درود صلات شريف درود شريف پڙهي ڪري پنهنجو ذڪر ڪيو اسان جي سلسله قادريه جو. ذڪر کان پوء درود پاڪ پڙهو. جماعت جي لاء، درگاهه جي لاء، انهي ملڪ جي لاء ۽ پنهنجي پاڪستان جي افواج فوج جي لاء هميشه دعا گو رهو. توهان کي خبر هوندي. ڪافي وقت کان پاڪستان تمام ڏکي وقت مان پيو گذري ۽ انهي ڏکي وقت ۾ اسان پنهنجي فوج کي نه ٿا ڇڏي سگهون. حڪومت ڪنهن جي به هجي. چاهي الف جي هجي يا بي جي هجي، انهي سان ڪوئي پرواهه نه ٿي، ڪوئي پرواهه نه آهي، ليڪن فوج اسان سڀني جي آ، فوج جي ڪري، پاڪستان جي ڪري اسان کي عزت آ، عزت ٿي ملي ۽ دهشتگردي کي فوج پئي منهن ڏي، ڪوئي سياستدان منهن نه ٿو ڏي. فوج پئي مون تي، انهي جي ڪري اسان آرام سان ٻاهر گهمي به سگهون ٿا. جيئن مان جماعت کي هميشه ڪافي وقت کان اٺن ڏهن سالن کان چوندو آيو آهيان جو هر سال زراعت اسان جي پوئتي پئي وڃي. ڇو جي موسم ڪلائميٽ چينج کان پوء زراعت تي تمام وڏو اثر پيو آهي خصوصا سنڌ جي زمين سم وڌي پئي سم ٿي وڌي ڪلر آ تنهن جي ڪري توهان جي پوکن تي به وڏو ٿو فرق پئي. هميشه مان چوندو آيو آهيان جماعت کي، دوستن کي، واسطيدارن کي جو مهرباني ڪيو زمينداري تي ڇڙو ڊپينڊ نه ڪيو انهي سان گڏ توهان مال ضرور ڌاريو ٻڪري هجي ڳئون هجي هي حضور پاڪ جي سنت به آ ۽ برڪت به آ. هڪڙو وقت ايندو توهان پاڻ محسوس ڪندؤ جنهن وٽ مال آهي سو زمين کان ٻيڻ تي ڪمائيندو، زمين ايتري آمدني نه ڏيندي جيترو مال ڏيندو. هميشه توهان پاڙي جو خيال ڪيو، انهن سان عزت محبت سان پيش اچو، ڇو جي غمي يا خوشي ۾ اڳ ۾ پاڙي وارا ٿا پهچن، مٽ مائٽ جيستائين اچن، ڪوئي ڪاروبار ۾ آ، ڪوئي نوڪري ۾ آ، تيستائين توهان جا پاڙي وارا اڳ ۾ پهچي ٿا وڃن، تنهن جي ڪري اهو پنهنجي ذهن ۾ رکو جو پاڙي وارن سان هميشه ٺاهي هلڻو آ. ٻارن جي، ڇوڪرن جي صحبت تي نظر رکو، ڇو جي جيئن ٻار وڌندڙ عمر ۾ وڏو ٿيندو ويندو، انهي جي واسطيداري، دوستي، گهر کان ٻاهر دوستن ۾ اٿڻ ويهڻ وڌيڪ ٿيندو. اگر توهان جي اولاد غلط صحبت ۾ اچي وئي ته توهان جي لاء به ڏکائي ٿيندي، توهان جي مائٽن جي لاء، پاڙي وارن جي لاء، سڀني جي لاء ڏکائي ٿي ويندي. ٻارن جي پنهنجي حيثيت جي مطابق جيترو پڙهائي سگهو پڙهايو. ڪجهه ٻار شوق سان ٿا پڙهن، ڪجهه ٻار پڙهائي ۾ ڪمزور آهن. اگر جو ٻار پڙهائي ۾ ڪمزور آهي، انهي سان زبردستي يا انهي کي ڌڪ هڻڻ، زوري پڙهائڻ اهو غلط ٿيندو. جو ڪمزور آهي پڙهائي ۾، انهي کي ڪنهن هنر سان لڳايو، جو هنر سکي ڪري وڏو ٿئي، پنهنجي پيرن تي بيهي، پنهنجي ٻارن جي ٻه وقت جي ڀرتي خاني هلائي سگهي. ٻارن سان محبت ۽ پيار سان هلو. خدا تعاليٰ توهان جي ٻارن جي دل ۾ خدا توفيق عطا فرمائي جو وڏن جي ادب ۽ عزت ڪن. هميشه خدا تعاليٰ کان پنهنجي لاء، پنهنجي پاڙي وارن جي لاء، پنهنجي مٽ مائٽن جي لاء، پاڪستان جي لاء هميشه خدا تعاليٰ کان توهان خير گهرو. مان جماعت خانو ٺارايو ڇو جي مان ننڍو هوس ته ٻاهر جماعت ۾ مان نڪري ويندو هوس ته مان هتي ڏسندو هوس نوجوان ضعيف ٻچا ٻچيون وڻ جي هيٺان ويٺا هوندا. گرمي سردي ۾ به انهن جي لاء بچاء نه هو. ته ننڍي هوندي کان ئي منهنجي ذهن ۾ هي شيء ويهي رهي هئي. جيئن ئي درگاهه منهنجي حوالي ٿي، مان سڀني کان اڳ ۾ 500، 700 غسل خانا ٺارايا ۽ جماعت خاني کان جو ڪم غسل خانا جڏهن ٺهي ويا، انهي کان پوء مان جماعت خاني جو ڪم شروع ڪرايو. انهي ۾ ڪنهن به جماعت جي ڪنهن به فرد کي، ڪنهن معتبر کي، ڪنهن خليفي کي مان تڪليف نه ڏني. مان پنهنجي سر پاڻ ڪرائي ويس. اڄ انهي ۾ جماعت اچي ٿي. جماعت اچي ٿي پنهنجي ٻارن سان گڏ آرام سان عزت سان ويهي سگهي ٿي. چاهي برسات هجي يا گرمي هجي انهن کي هاڻي انهي شيء جي پرواهه نه آهي. مون کي ڪافي وقت کان چوندا رهيا اسان جا خليفا جو درگاهه جو ڪم ٿيڻو آ، درگاهه به ڪمزور ٿي وئي آ. مان چيو بابا ٻه ٽي ڪم مان هڪ وقت تي نٿو ڪرائي سگهان، اڳ ۾ جماعت خانو پورو ٿئي پوء ٻئي ڪم کي ڏسنداسين. جماعت خاني جو جيئن ئي ڪم پورو ٿيو، مان درگاهه جو ڪم شروع ڪرايو ۽ خدا جي فضل و ڪرم سان درگاهه جو ڪم به هڪ هفتو ٿيو آهي، مان سمجهان ٿو دروازا کولي ڇڏيا آهن، درگاهه جو ڪم به ڪمپليٽ ٿي ويو آهي. پوء اسان جي. مولوي صاحبان ۽ مفتي صاحب مان وٽ آيا ۽ انهن اهو ئي مون کي ٻڌايو جو سائين ٻه ٽي جو برساتون ٿيون آهن، ان ۾ مدرسو سڄو ٽمي پيو، ڇو جي مدرسو تمام پراڻو ٺهيل هو. مان چيو بابا جيئن ئي درگاهه جو ڪم پورو ٿيندو مان مدرسي جو ڪم شروع ڪرائيندس. درگاهه جو ڪم پورو ٿي ويو. هاڻي انشاء الله رمضان کان پوء مان نقشا ٺارايا آهن، ٽي چار نقشا آهن، ڪراچي وڃي اهو ڏسندس ۽ رمضان کان پوء درگاهه جو به جماعت مدرسي جو به ڪم مون کي ڪرائڻو آهي. جڏهن جماعت خانو ٺهيو، مان ڪنهن به جماعت جي فرد کي تڪليف نه ڏني. درگاهه جو ڪم ٿيو، مان توهان کي ڪنهن کي تڪليف نه ڏني. ليڪن مسجد يا مدرسو انهي ۾ جو حصو وجهي ٿو، هي دنيا آهي جو دنيا ۾ آيا ولي پيغمبر اولياء پنهنجو وقت جڏهن ان جو پورو ٿيو، خدا تعاليٰ چيو بابا تنهنجو ڪم هاڻي پورو ٿيو، تو تي جو ذميداري هئي هو پوري ٿي وئي، هاڻي توهان جي واپسي جو ٽائيم. هر ڪوئي ان دنيا مان واپس ويو. ليڪن جو صدقه جاري آهي اهو توهان کان پوء به جو اتي عبادت ڪندو، جو اتي پڙهندو، جو نماز پڙهندو، هي صدقه جاريه آهي تا قيامت اهو صدقه جاريه هلندو. مان چاهيندس درگاهه جي جماعت انهي صدقه جاريه ۾ مون سان ڀائيوار ٿئي. ضروري ناهي، ڪائي ضروري ناهي جو ڪوئي به خليفو توهان تي ڪوئي هڪڙو نمبر رکي جو بابا 10,000 ڏيو يا 5,000 ڏيو، نه ڪجهه به ناهي. پنهنجي سهولت سان چاهي هڪ روپيو به توهان ڏيندؤ اهو صدقه جاريه ۾ توهان جو حصو ٿي ويندو. توهان پنهنجي خوشي سان ڏيو. اڃا مان نه نقشو ڏٺو آ، نقشا مان ٺهرايا آهن، نه مان نقشو ڏٺو آ، نه مان مدرسي جو ڪم شروع ڪرايو آ، ليڪن جماعت کي ڪجهه لوگ برغلائين پيا. ڪوڙا بئنڪ اڪائونٽ نمبر پيا ڏين، بئنڪ جا نالا پيا ٻڌائين، انهي ۾ توهان پئسا جمع ڪرايو آ. مان ڪنهن کي به نه چيو آ، نه مان ڪنهن بئنڪ جو نالو کنيو آ. جڏهن مان ڪم ئي شروع نه ڪرايو آ ته هي الائي ڪير توهان جماعت کي برغلائي پيو جو فلاڻي بئنڪ ۾ پئسا جمع ڪيو. ڪجهه به اهڙي ڳالهه ناهي. مدرسي جو ڪم شروع ئي نه ٿيو آهي ته مان ڪيئن توهان کي چوان توهان پئسا جمع ڪرايو. مان جماعت ۾ هيس، ڪجهه ماڻهن پئسا ڏنا جو سائين اسان جي طرفان هي جماعت خاني جي لاء اسان ڏيون ٿا. مان چيو بابا واپس رکو، مون کي پئسا نه ڏيو. ڪم ئي شروع نه ٿيو آ توهان پئسا ڪيئن ٿا ڏيو؟ مان چيو رمضان کان پوء جڏهن ڪم شروع ٿيندو پنهنجي خوشي سان جو به ڏي جيترو ڏي انهي جي مرضي آ، ڪنهن تي ڪوئي زبردستي ناهي جو توکي فلاڻي کي ايترو ڏيڻو آ فلاڻي کي ايترو نه، هر هڪ کي پنهنجا ٻار ٻچا به پالڻا آهن، پنهنجي گهر جو بورچي خانو به هلائڻو آ ۽ جو خوشي سان ڏيندو انهي صدقه جاريه ۾ مون سان گڏ آ انشاء الله. جيئن ته حالات، موسم. مٽجي ويو آهي. هر سال زراعت پوئتي پئي وڃي. انهي جي لاء توهان ٻڪريون، ڳئون ۽ جانور وڌايو، اڳتي توهان کي اهو جانور ڪم ايندا. جنهن ٻني ۾ سم ٿي وئي آهي، انهي ۾ توهان ڇا ڇا ٿا پوکي سگهو؟ جاتي ڪلر ٿي ويو آهي، ڪلر ۾ توهان ڇا پوکيندؤ؟ وڌ ۾ وڌ گاهه پوکي سگهو ٿا، ڪلر گاهه پوکي سگهو ٿا، جانور به کائي ٿو سگهي. توهان حضور پاڪ جي سنت انهي تي عمل ڪيو، ٻڪريون پنهنجو ڳئون رکو، انهي ۾ برڪت به آ ۽ فائدو به آ. بسم الله اللهم صل علي محمد وعلي آل محمد. اي ميري پروردگار، محمد صلي الله عليه واٰله وسلم جي صدقي پنجتن پاڪ جي صدقي، بي فاطمه زهره امام حسين 14 صدقي، اي ميري پروردگار، تو همين قبر ڪي عذاب سي بچا، دوزخ ڪي عذاب سي بچا. اي ميري پروردگار، حضور پاڪ ڪي صدقي تو همين قبر ڪي حساب ڪتاب سي پناھ مين رک، هم گناھ گار هين، حضور پاڪ ڪي صدقي هماري گناھ بخش. اي ميري پروردگار، تو هماري رزق مين روزي مين برڪت عطا فرما، هر آفت، هر آزمائش، هر تڪليف سي پناھ مين رک. اي ميري پروردگار، تجھي واسطه محمد صلي الله عليه وسلم، تجھي واسطه بي فاطمه و زهره، جو بي اولاد هي ان ڪو اولاد عطا فرما، جو بيمار هي اس ڪو شفا عطا فرما، جو بي روزگار هي اس ڪو روزگار عطا فرما. اي ميري رب، جو پريشاني مين مبتلا هي اس ڪي پريشاني ختم فرما. اي ميري پروردگار، هم گنهگار هين، جس ڪي صدقي يي ڪائنات تو ني بنائي، اس ڪي صدقي آخرت مين حضور پاڪ ڪي قدمون ڪي شفاعت عطا فرما. اي ميري پروردگار، محمد صلي الله عليه واٰله وسلم ڪي صدقي آخرت مين حضور پاڪ ڪي قدمون ڪي پيڇي همين جگه عطا.